بلوچستان کے شہر تربت میں حق دو تحریک بلوچستان کے سربراہ مولانا ہدایت الرحمان بلوچ کی قیادت میں حق دو تحریک کیچ کے وفد نے کمشنر مکران سعید احمد سے ان کے آفس میں ملاقات کی۔ تحصیل تمپ اور مند میں بجلی بندش اور عوام کے مشکلات سے آگاہ کیا۔ کہا کہ مند سمیت مکران میں بجلی بحران ہے۔ دوسری طرف ساحل مکران میں سندھ کے 2000 ٹرالر موجود ہیں۔ کمشنر مکران سعید احمد مسائل حل کرنے کی یقین دہانی کی۔ ملاقات کے بعد مولانا ہدایت الرحمان نے میڈیا سے گفتگو کرتے ہوئے کہا۔ مند ءِ عوام گوستگیں سئے روچیں آ گرڈ اسٹیشن مند ءَ نشتگاں ءُ مطالبہ کنگا کہ مارا بجلی دئیگ بہ بی، بلے بدقسمتی ءَ کیسکو ءِ حکام ءُ سرکار است آیان دئیگا تیار نہ ایں۔ آ ہمے 8 گھنٹہ، 8 گھنٹہ پد اتکا 4 گھنٹہ، 4 گھنٹہ اتکا 3 گھنٹہ ءُ 3 گھنٹہ بھی نی ختم کتگے۔ باقاعدہ مند ءِ عوام ءِ گوما اے توہین کنگا آں، بے عزت کنگا آں قوم ءَ را۔ مرچی ما اتکگیں، زی بھی کمشنر صاحب ءِ گوما یک وفدے اتکا، سنگت نشتگاں، ذمہ دار نشتگاں۔ کمشنر صاحب ءَ پیسرا بھی یک روچے ساری اشانا حکم داتگ 1 گھنٹہ بدیت، بلے کمشنر صاحب ءِ حکم اشاں کیسکو ءَ نہ زرتگ۔ زی بھی گوشتگ، زی بھی ایشی سرا عمل درآمد نہ بیتا۔ مرچی ما کمشنر صاحب ءِ کرا اتکگیں، آئی ءَ را گوشتا کہ ما چلو ما قوم ءَ را گوشیں کہ آ احتجاج نہ کن، مرچی اگر گوشیں، بلے ما نی دم برتگاں قوم۔ نی سئے روچ ءِ توکا ما انی پیغام داتگ کمشنر صاحب ءَ، سئے روچ ءِ تہا اودا 24 گھنٹہ بجلی اور بجلی مسائل اودا مند ءِ عوام ءِ، تمپ ءِ عوام ءِ حل کنگ بہ باں۔ اگاں سئے روچ ءِ توکا حل کنگ نہ بیتاں، ما وتی قوم ءَ زیراں، ما ہمے مشورہ کنگ ءَ پدا ڈی بلوچ ءَ بیائیں، ڈی بلوچ ءَ وتی احتجاج ءَ وتی دھرنا ءَ مند ءَ چہ ڈی بلوچ ءَ شفٹ بہ کنیں۔ اگاں سئے روچ ءِ توکا مسئلہ حل نہ بیتاں، وتی ما احتجاج ءَ ادا شفٹ کریں۔ وقت بچے مئے عزت ءَ، بلوچ قوم عزت واسطہ، عزت واسطہ جنگ کا، ما عزت ءِ بھوکا ایں۔ یا قوم احتجاج ءَ ایں اور ہچ حکومت اسے ٹس ءُ مس بیگا نہ ایں، کیسکو ہچ سنجیدگی کنگا نہ ایں۔ ہمے پیما مرچی ما کمشنر صاحب ءَ گوں ٹالر مافیا ءِ خلاف بھی کہ مرچی پدا اورماڑا ءَ بغیر مئے ساحل ءَ یلغار ایں۔ اے حوالہ بھی ما کمشنر صاحب ءَ گپ جتا کہ اشی سرا بھی توجہ بداں۔ مرچی ما یک مند ءِ عوام ءِ ہما درد ءُ تکلیف ما زرتا اتکگیں۔ ما اگاں انشاءاللہ سئے روچ ما دئیں سرکار ءَ، سئے روچ اگاں مئے مند ءِ عوام ءِ، تمپ ءِ عوام ءِ مسئلہ حل کنگ نہ بیتاں، ما وتی احتجاج ءَ انشاءاللہ ڈی بلوچ ءَ منتقل کنیں۔ نہیں، بالکل غلط ہے۔ اے وقت کہ ریکوری گپ جنا غریب سرا شروع کنا کہ غریب ءَ زیادہ غریب سرا شروع کنا کہ غریب ءَ را بل بگر، غریب ءَ ایف I R بکن، غریب ءَ پاکستان دیوالیہ غریب ءَ نہ کتا۔ برو برزا چہ شروع کن، بیا غریب ءَ، آخر ءَ غریب ءَ بیا۔ پیسرا برزا شروع کن کہ اما 300 ارب وارتگے، 400 ارب وارتگے۔ یعنی 3000 کرب اودا صرف پنجاب ءِ 10 چودھریانی سرکار ءَ معاف کتا۔ تو وقت پنجاب ءِ 10 چودھری ءِ 3000 ارب تو معاف کت کنے ریاست پاکستان۔ منی 5000 تو معاف کت کنے تو من کریک ڈاؤن کنے۔ اے توہین بند کنگ بہ بی۔ ما اشرا توہین سمجھے وقتے کہ تو پنجاب ءِ 10 چودھری ءِ تو 300 ارب، 300,000 کروڑ تو معاف کت کنے، منی 10,000 معاف کت نہ کنے۔ ما گوشیں اگاں برزا چہ شروع کن، نی جالا بیا۔ تو جالا چہ شروع کنگا ہے کہ نہ غریبا چہ ما تنگ کنا، ما اشی مخالفت کتا، مخالفت کنے۔ ما اشرا بالکل یک نظام بہ بی، یک انصاف بہ بی۔ اے کریک ڈاؤن، اے ایف I R, اے جعلی چشیں، ما اشا ہچ تسلیم نہ کنے، ما اشی مخالفت کتا و آئندہ بھی اشی مخالفت کنے۔ مولانا ہدایت الرحمان نے کمشنر مکران اور ضلع انتظامیہ کو 3 دن کا الٹیمیٹم دیا کہ اگر 3 روز میں بجلی درست نہ ہوئی تو سخت احتجاج کیا جائے گا۔ اس موقع پر حق دو تحریک بلوچستان کے سینئر رہنما مولانا نصیر احمد زامرانی اور دیگر موجود تھے۔